السلام عليڪم ناظرين programme no tension ۾ M P Ghotki studio مان حاضر ٿيو آهيان فقير الاهي بخش سان اڄ مان توهان جي ملاقات سنڌ جي هڪ اهم ڪردار ڪمدار سان ڪرائيندس هن ريئل زندگي ۾ ڪمداريون ڪيون آهن ۽ اڄ پڇنداسي ڪمدار ڪالو کان ان سان حال حوال به ٿيندا ۽ سٺيون سٺيون ڳالهيون. السلام عليڪم ڪمدار ڪالو صاحب. وعليڪم السلام. وڳڙي ٿيو تو سلام ڏنو مانء. ڪمدار صاحب ڪهڙا حال آهن خوش آهيو؟ ها با خير لڳو پيا خوش هون سو به پنهنجي خرچ تي. نه ته هونء ٻيا ٻين کي ٻيا خرچ پهچايا ويندا آهن ڇا؟ پنهنجي خرچ تي ئي خوش هجو. ها ايڏي ڪاوڙ چڱي ڪانهي. اها ڪاوڙ وڃي پنهنجي هارين تي ڪيو. هي توهان ايم پي گهوٽڪي اسٽوڊيو ۾ ٽيليويزن وارن وٽ انٽرويو ڏئي رهيا آهيو. ڇو کوليو اٿئي ڀاء؟ ڇو کوليو اٿئي T V M P Ghotki? خبر آهي مان گهوٽڪي جو آهيان ٻيو ڇا آهي؟ انهي ڪري کوليو آهي ته توهان جهڙي ماڻهن جا راز جيڪي آهن عوام کي ڏيکاريون. ڇو لکيا هوندي؟ مان ڇا عوام کان ڊڄان ٿو ڇا؟ مان عوام جي گارو کائيندو آهيان ڇا؟ دماغ خراب ٿئي. ٿورڙو ٿورڙو ٿڌو ٿيو ٿڌو سائين ٿڌو. ٿڌو ڪهڙو ٿڌو ڇا هتي ڄڻ ڇا سيارو آ جنوري آ ڀا ٿڌو ٿي ٿڌو ٿي. ڀلا هيٺڙي وڻ هيٺو ته ناهي ٽپي آيو؟ هيٺي هيٺو ڇو وڃان؟ قطار هوندي آ وڻ جي اتو ڪراس ڪري ايندو آهيان. واه سائين واه. سائين ڪجهه چند سوالات پڇڻ جي اجازت ڏيو توهان به چند سوال پڇو. ڇو ڇو ڏيان اهڙو سوال نوڪران ٿو ڇو مان حوالا ڪرڻ ڏسيس هي ڪمدار ڪالو نه ته ڪندو ميٽر چالو. ڪمدار ڪالو ڪندو ميٽر چالو. ها. پوء بل ايندو. پوء بل ايندي ڀرڻو پوندي. اڙي بل ڪهڙو آ پاڻي ٽائيم تي ڏيڻو پوندو آ فصل کي کاڌ ڏيڻي پوندي آ اهو ئي آ ڪم. ها جي. مان سائين توهان کان اهو پڇڻ چاهيان پيو ته توهان ماشاء الله مٺل خان جا به ڪمدار آهيو. آهيون. هاڻي مٺل خان جي هارين سان توهان جو ڪهڙو رويو آهي جيڪو توهان هاڻي اسٽوڊيو ۾ رويو ڪيو ٿا هارين سان به اهو هوندو آهي نه. ابا ڳالهه ٻڌ جيڪو هاري ٽائيم تي فصل کي پاڻي نه ڏيندو ته سمجهجان ته اهو ڪتي پوندو دسي پوندو سمجهه واهي ۾. سائين ڳالهه ته ٻڌو. مان ٻڌو آهي ته هاري کڻندا ٻه ٻوريون کاڌ جون آهن ته توهان لکوائيندا پنج ٻوريون. اڙي توکي خبر ڪهڙي. اهي به ته بيماني ڪندا آهن. اهي وري ڪهڙي بيماني ڪندا آهن. وڌ ۾ وڌ گاهه ڪندا هوندا. نه ڀاء مون کي هڪڙي جيڪو چغل خور همراهه ٻڌايو ته فلاڻو خميسو جيڪو هاري توهان جو آهي اهو جيڪو آهي ست ٻوريون کڻي ويو ڇهه ٻوريون نه هڪ ٻوري تو غائب ڪري ڇڏيائين. پوء انهي ڪري توهان معنيٰ ٻن ٻورين جي بجاء پنج ٻوريون لکندا آهو. اهو ئي شڪ انهن تي آهي، تڏهن اسان ان جي شڪ جو ازالو ڪندا آهيون. شڪ جو ازالو ڪندا آهو. جي. واهه سائين ڪمدار صاحب واهه. چڱو آ ازالو توهان. توهان غريبن جي رت پيئو ٿا، رت. زميندار کان آڪڙ ته مانجي خيال ۾ توهان کي گهڻي آ. بس ڪري ويهي رهو. گهڻو ٽرٽر نه ڪر هتي اسان سان. نه ته ائين ڇتو چوان ته ميٽر ڪندو سان چالو. ڇو ڀلا ننڍي لاء ڇتو ڪتو کائي وئي ڇا؟ اسان ڪمدار آهيون ڪمدار. لڳي ٿو ڪمدار کي ننڍي لاء ڇتو ڪتو کائي ويو. نه. باقي. ڪير ٿيندو تون؟ مان سائين ميزبان آهيان ۽ پروگرام هلي ٿو نو ٽينشن پٽڪو ٻڌو ٽينشن ۾ توهان جو پٽڪو ئي لهي ويو آهي. هي نو ٽينشن ناهي پيو. نو ٽينشن آ هتي تون ڪو به ٽينشن نه ڪر کلي ڳالهاء ڀلي مٺل خان کي ڳالهائڻو اٿئي به ڳالهاء مٺل خان جو ڀلا رويو ڪيئن آ توهان سان. مٺل خان جو اسان سان رويو جيڪو آ نه بابا قهر آ قهر جيڪڏهن ان جو رويو اسان سان صحيح ناهي ته اسان جو وري پنهنجو هارن سان صحيح ناهي. معنيٰ يارن جون باهيون ڀوتارن کان. ائين ٿيندو ئي. ڪجهه رحم ڪندا ڪيو، ڪجهه غريبن تي رحم ڪندا ڪيو، تون به ته غريب آن، توکي به ته صرف ڪمداري جي ٽيڪر آهي الائي؟ هان؟ نه ڀاء وري ائين وري ڪيئن؟ هل ڀلا ڪو هارين جي لاء ڪو عوام جي لاء ڪو پيغام. عوام جي لاء اهو پيغام آهي ته بابا هي بيماري ڪافي اچي وئي آهي هاڻي وڃي مسجد ۾ دعائون گهرو الله کان پناهه گهرو ته ان بيماري مان سڀ بچون هي ڪمدار ڪالو به بچي. مس مس ڪا چڱي ڳالهه ڪئي آ ڪمدار ڪالو. ناظرين اڄ جي پروگرام جو وقت ٿيو پورو وري ملنداسين ٻئي programme ۾ M P Ghotki studio مان پنهنجي ميزبان فقير الاهي بخش ساوند کي ڏيندا اجازت.